بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پاکستان۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں آواز بہاولپور نیوز چینل اور میں ہوں آپ کا میزبان جام احمد محمود ٹامری۔ ناظرین، جیسا کہ آپ سب جانتے ہیں کہ ہم آپ لوگوں کے لیے آج کی شخصیت پروگرام لے کر آیا کرتے ہیں۔ آج میں آپ کو جس شخصیت کا تعارف کروانے جا رہا ہوں، آپ کسی تعارف کے محتاج نہیں ہیں۔ بہت سوشل اور سماجی شخصیات ہمارے ساتھ موجود ہیں۔ ملک اسلم کھچی صاحب، آپ کونسلر ہیں موضع گوٹھ حیات کے۔ آج ہم خاص طور پہ جو بات کرنے جا رہے ہیں، وہ لیاقت پور کی سیاست کے حوالے سے بات کرنے جا رہے ہیں۔ جیسا کہ آپ کو پتہ ہے کہ الیکشن ہونے جا رہے ہیں اور خاص طور پہ لیاقت پور کی سیاست کے حوالے سے بات کریں گے۔ ملک صاحب سے پوچھیں گے کہ لیاقت پور کی سیاست کو کس طرح دیکھتے ہیں اور لیاقت پور کی نمائندگی کن کو ملنی چاہیے۔ تو آئیے بات کرتے ہیں، ملاقات کرتے ہیں۔ السلام علیکم ملک صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں؟ ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ طبیعت ٹھیک ہے سئیں؟ ماشاءاللہ۔ ملک صاحب، ایں الیکشن دے وچ تساں لیاقت پور دی سیاست کوں کیویں ݙیکھدے پئے وے؟ اساں سیاست کوں ݙیہدے پئے سے کہ الحمدللہ مخدوم سید احمد عالم انور سئیں دا جیڑھا گروپ ہے، جی۔ مخدوم محسن آباد the group ہے، ٹھیک۔ مخدوم مبین عالم سئیں ایم این اے تے الیکشن لڑدے پن۔ الحمدللہ اے ٻہوں اچھے انسان ہن۔ اچھا انہاں دا ہک ایہو ہے، ترقیاتی حوالے نال وی ٻہوں اچھا اپݨا انہاں دا ایہو ہے۔ جی۔ اوندے بعد اساں الحمدللہ مخدوم صاحب دے نال کھڑوں۔ ٹھیک۔ مخدوم محسن آباد دی اساں حمایت کرینوں۔ چھوٹا وݙا ووٹ خواجہ قطب سئیں کوں ݙیندے پئے سے چھوٹا ووٹ، وݙا ووٹ اساں ݙیندے پئے سے مخدوم احمد عالم انور سئیں دے بیٹے کوں، ٹھیک۔ مبین عالم سئیں کوں۔ انشاءاللہ اساݙی پوری سپورٹ ہے انہاں دے نال۔ اللہ تعالیٰ انہاں کوں کامیاب کرے، ساݙی دعا ہے۔ ٹھیک۔ ملک صاحب، لیاقت پور دی نمائندگی تہاکوں کیا لڳدے، کینکوں ملݨی چاہیدی ہے؟ اساں تاں آہدوں کہ مقامی بندہ ہے۔ جی۔ مخدوم مبین عالم سئیں، ہنہاں دا حق ہے، ہنہاں کوں ملݨا چاہیدا ہے، کیونکہ ݙکھ سکھ دے ساتھی ہن، ہر کہیں دے ݙکھ تے سکھ تے پہنچ ویندن ٹائم دے نال۔ کیونکہ صادق آباد والے وی، او مخدوم صاحب مرتضیٰ سئیں ہن، او وی ساݙے واسطے قابل احترام ہن۔ بہرحال او صادق آباد الیکشن لڑن، اتھاں مقامی قیادت دا حق ہے۔ ٹھیک۔ اتھاں مقامی ایم این اے ہووݨا چاہیدا ہے ساݙا۔ اساݙی دل دی خواہش ہے، انشاءاللہ مخدوم مبین عالم سئیں ایم این اے بݨسن۔ ٹھیک۔ خواجہ غلام رسول قطب فرید کوریجہ صاحب دی لیڈرشپ کوں کیویں ݙیکھدے پیو؟ انہاں دے بارے تہاݙے کیا الفاظ ہن؟ بہت اچھے انسان ہن۔ ہک انہاں دا گھرانہ ہے جیڑھا بہت اعلیٰ، انہاں دے ہک ایہا ہے، اپݨا شخصیات ہے۔ خواجہ غلام فرید رحمۃ اللہ علیہ دے لڑی دے وچوں انہاں دا ہک ایہو ہے۔ بڑا اچھا خاندان ہے تے شریف نفس انسان ہے، ٻہوں اچھا انسان ہے۔ اساں آہدوں کہ اللہ پاک قطب سئیں کوں وی کامیاب کراوے۔ ٹھیک۔ مخدوم سید مبین احمد صاحب دی لیڈرشپ کوں کیویں ݙیکھدے پیو؟ ایں الیکشن دے کتنا کینڈیڈیٹ مضبوط ہن؟ الحمدللہ، ہیں ٹائم جیڑھا اساں سروے کیتے سے، اساں ویندے کھڑے سے ہر جگہ تے۔ جی۔ الحمدللہ، مخدوم مبین عالم سئیں دی پوزیشن ٻہوں اچھی ہے۔ اساں لوکیں دی رائے گھندے سے، جی۔ ہر جگہ تے ویندوں تاں او آہدن کہ اساݙا جو وی ہے تے مقامی ہے ساݙا بندہ، اساں اپݨے مقامی بندے کوں اہمیت ݙیسوں۔ ٹھیک۔ تہاکوں کیا لڳدے، تساں ماشاءاللہ سیاست وچ اینے وے، کونسلر وی تساں بݨدے وے، سیاسی تہاݙا گھرانہ وی ہے۔ میں تہاݙے کولوں اے پچھساں کہ آوݨ والے دور وچ کیڑھی پارٹی حکومت بݨینی پئی ہے سئیں؟ اے تاں سئیں صاف نظردا پئے سئیں، ہر بندے کوں پتہ ہے سئیں کہ مسلم لیگ نون دی حکومت بݨدی پئی ہے۔ تے اساں تاں آہدوں کہ مسلم لیگ نون دی حکومت جݙاں وی آئی ہے نا سئیں، تے اوں ترقیاتی حوالے نال وی کم تھین تے پاکستان خوشحال وی تھئے۔ بالکل۔ آخر اچ سݨݨ والیں کوں، ݙیکھݨ والیں کوں، آپ دے علاقے دی عوام کوں تساں ایز اے کونسلر کیا پیغام ݙیسو؟ میں اپݨے موضع گوٹھ حیات دی عوام کوں وی پیغام ݙیساں، یونین کونسل کوٹلہ نواب دی عوام کوں میں اپݨا پیغام ݙیساں کہ تساں شیر تے مہر مارو۔ اگر ترقیاتی کم چاہندو تاں مبین عالم سئیں کوں کامیاب کرو، خواجہ قطب فرید سئیں کوں کامیاب کرو، مخدوم سید مسعود عالم سئیں کوں کامیاب کرو، چوہدری محمود احمد صاحب کوں کامیاب کرو، مخدوم محسن آباد دے پورے پینل کوں کامیاب کراون۔ ٹھیک، اتھاں تساں ترقیاتی کم دے حوالے نال ڳالھ ݙسے وے، مگر جیویں محسن آباد دی لیڈرشپ وچ کیڑھے کیڑھے کم تھین، ساکوں تھوڑے بہت ݙسو۔ الحمدللہ، میں اپݨی ڳالھ کراں، موضع گوٹھ حیات دی ڳالھ کراں، ٹھیک صحیح۔ کہ اتھاں 30 سال توں پسماندہ علاقہ ساݙا ہا۔ ٹھیک ہے۔ الحمدللہ، مخدوم محسن آباد نے، مخدوم مبین عالم سئیں نے اساکوں گرانٹ ݙتی ہے، 2250 فٹ سولنگ ݙتی ہے، اچھا۔ جیڑھا اڄ تک کہیں اساکوں ہک سل نہ ݙتی ہئی۔ اچھا۔ واحد ایم این اے ہے جیڑھا اساکوں اتنا سولنگ ݙتی ہے، فنڈ ݙتے نے، تے الحمدللہ اساں اتھاں ترقیاتی کم کرائے سے۔ اساݙے موضع ڳوٹھ حیات دی عوام ٻہوں خوش ہے اور مطمئن ہن کہ انشاءاللہ آوݨ والا وقت ہݨ الیکشن دا دور دارا ہے تے ایندے وچ شیر تے انشاءاللہ مہر لڳسے۔ ٹھیک، ملک صاحب، بہت شکریہ۔ اللہ پاک سلامت رکھے سئیں۔ جی تو ناظرین، آپ نے آج کی شخصیت پروگرام سنا، ایک نئے پروگرام میں ملاقات ہوگی، تب تک اللہ حافظ، اللہ نگہبان، پاکستان زندہ باد۔